آهي توبهه زاري، گناهن ۾ ڏينهن ٿا گهارن، بدڪارن جي قيامت ڪاري. زندگي ٻه ڏينهن جي آهي، اڳيان آهي قبر انڌاري. پاڻيء وانگر وقت ڪو گذري، ڏينهن قيامت آهي ڀاري. مرڻ کان پوء هر ڪو وساري، ٻچا ٻارين سنگت ساري. مظلومن جو ساٿ نه آهي، ناهي آٿت ڪا دلداري. چور ڏوهاري حاڪم بڻجڻ، سچ چوي سو آ ڏوهاري. طالب بنڀرا رب ڏي معافي، اڃا هلي پئي مارا ماري، اڃا هلي پئي مارا ماري. هل بابا اڄ محفل ۾ ابي ٿي بابا برجائي نمبر ته ڏي يار، نمبر ته ڏي يار تون. شعر و شاعري 0333 0333 263 263 5563 5563 نمبر اهو جيڪو آن نه، اهو ئي آ نه، ڏس لو پهچي نه. ها، اچي طالب آهي موڙ يار، بس ويندا تو وٽ باقي آ ويندا. ٻڌو وري ابا، ها مان ڄاڻان ٿو، مان ڄاڻان ٿو تون ڌاري آ، مون کي سنڌ هل ڀر بابا هن. ها، تنهنجي ذات جدا، جذبات جدا. ابا هيڏي به تڪ، هيڏي ڀر جائي مووي. ها، مون کي پڪ نه هئي امڪان هيو تنهنجو جلدي ٿي امتحان ويو. تو جو هاڻي ڪاليج ڇڏيو، مان سمجهان ٿو نڪرڻ به ڇڏيو. صبح جو ساڳئي رستي کان نڪرڻ به ڇڏيو، گذرڻ به. ڪس توسان هاڻي ڪيئن ملان، ڪٿ بيهان، توسان ڪيئن ملان، توکي خط گفٽيون تحفا ڪيئن ڏيان. تنهنجو گهر به ڏٺل، رستو به ڏٺل، پر پاپي ظالم رسمن جا هر پاسي آهن نانگ لڪل. ان لاء نٿو تو ڏي اچان، مان ايندي ايندي واپس ٿيان ۽ دل ۾ ٿو ويچار ڪيان. مان توکان هڪڙي ڳالهه پڇان، ڇو نٿي تون ڪاليج وڃين، ڇو ٿي سرتين کان دور رهين؟ تن ساڻ ته مل، تن ساڻ ته کل، ٿورو هل تون ٿورو هل، منهنجي راهه تان ٿورو هل. ائين ئي دل کي وهم ڦيري ويا، جي ڳوٺ کي ڌاڙيل گهيري ويا. منهنجي نظرن تي آ ڪرفيو لڳل، هر راهه رڪيل، هر گس جهليل. پنهنجي پرس کي ٿورو کولي ڏس ۽ منهنجي دل کي ڳولي ڏس، جا هاڻي تو وٽ امانت آ، منهنجي پيار جي توکي پارت آ. اهو به عشق، عشق ڪيو پر ٻڌائي نه ٿو، اڄ اظهار ڪري. هن ظالم زماني ۾ سڀ عادل ٿيا، انصاف نه ٿيو، هڪ پيار جو ڏوهه معاف نه ٿيو ۽ توکي مون کان ڌار ڪيو، جيئن ٽاريء مان ڪنهن گل ڇنو. پر توسان جيڪو رشتو آ، سو دائم قائم رهڻو آ. تون دور نه مون کان ٿيڻي آ، تون منهنجي آ، تون منهنجي آ. مان ڄاڻان ٿو تون ڌاري آ، مون کي سنڌ جي عادت آ. شاعر جو نالو ته آيو ئي ڪانه. نه رسي ته عشق وڏو ڪيو آ تون ڪو، پر مليو ڪونه. ٻڌائڻ لاء ٽائيم نه مليو آ. عشق ڪيوسين، قهر ڪيوسين، ٻڌ. لکيل هو تنهن کي امر ڪيوسين، دل جي هڪڙي دلبر خاطر دشمن سارو شهر ڪيو. چا طالب بنڀرو واقعي چپ آ، طالب بنڀرو چپ آ واقعي. يقيني انا تو نه ڇڏڻ وارا ماڻهو، اسين قرب ۾ هون ڪسڻ وارا ماڻهو. هزارين ڏکن جا ٿا ڳوڙها لڪايون، سڀن جي هون سامهون کلڻ وارا ماڻهو. ماشاءالله ماشاءالله. ڏئي ويو انتظار ڪو مون کي، ڪري ويو بي قرار ڪو مون کي، جنهن سان هر دم وفا ڪئي طالب، ڏئي ويو ڏک آزار ڪو. بيٺو ڪر هڪڙو غزل پڙهون. ڀلي تون پنهنجي هٿڙن سان پياريندين ته مان جيئندس. پٽ ويجهو ڪر. وري تون پنهنجي هٿڙن سان پياريندين ته مان جيئندس، کڻي تون نيڻ جي نرمل نهاريندين ته مان جيئندس. ڪڍيا قربن سندا ڪاڍا، اندر ۾ وڻ وڍن واڍا، اسان کي پريم جو پيالو پياريندين ته مان جيئندس، کڻي تون نيڻ نرمل جي نهاريندين ته مان جيئندس. نه هڻ پاٻوهه تي پهرا، اڃا آهيون اسان جيئرا، مٺن ماڻهن جي محفل ۾ جي ساريندين ته مان جيئندس، کڻي تون نيڻ نرمل جي نهاريندين ته مان جيئندس. تو لاء من رهي ماندو، سڪي ٿو ساهه هيڪاندو، اچي هڪ رات ڪا مون وٽ گذاريندين ته مان جيئندس، کڻي تون نيڻ جي نرمل نهاريندين ته مان جيئندس. اڪيلي هجر جون راتيون مٺا مون کان نٿيون گذرن، مرڪي پيار ۾ هڪ پل پڪاريندين ته مان جيئندس، کڻي تون نيڻ نرمل جي نهاريندين ته مان جيئندس. المنظر ڄام شوري جي انهيء ٿڌڙي هوائن ۾، المنظر ڄام شوري جي انهيء ٿڌڙي هوائن ۾، اچي سنڌوء ڪناري تي ويهاريندين ته مان جيئندس، کڻي تون نيڻ نرمل جي نهاريندين ته مان جيئندس. چڙهي ٻيڙيء سندو ٻيئي، انهيء وچ سير تي سرڪي، وکريل زلف جي پنهنجا سواريندين ته مان جيئندس، کڻي تون نيڻ جي نرمل نهاريندين ته مان جيئندس. طالب کي تنوار آهي، فقط تنهنجي ته سار آهي. طالب کي تنوار آهي، فقط تنهنجي ته سار آهي. وجهي ڀاڪر مٺا ڀر ۾ بيهاريندين ته مان جيئندس. کڻي تون نيڻ نرمل جي نهاريندين ته مان جيئندس. سنڌ وستيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام ڇوري جو ڄڻ پٿر ٿيو وڃي. هن کي ڀيٽيون ته ڀلا ڪنهن سان ڀيٽيون، جي ٿا ڀيٽيون ته رب جو گناهه ٿيو وڃي. ڄام ڇوري نه وڃ، جي ڍوري نه وڃ. ڄام ڇوري نه وڃ. رڪارڊ ڪئي اٿو ته اسان کي ٻڌايو هاڻي ڇا توهان رڪارڊ ڪئي. اهو منهنجو توهان ڏي ايندو پاڻ فيس بڪ تي ايندو، فيس بڪ تي، انٽرنيشنل فيس بڪ تي ايندو. ڄام ڇوري نه وڃ، جي جھوري نه وڃ، ڄام ڇوري نه وڃ. نه شعر و شاعري جيڪو ڪندو آ ناراض ٿيو، شعر و شاعري ڪندو اهو عشق جو ماريل هوندو آ. تون ڪنهن عشق ڪيو يا اها ڳالهه حقيقت آ. نه جان ته ماڻهو ڊرنڪ پيئندو آ، شراب پيئندو آ، معنيٰ تون ڪنهن عشق ڪيو هوندو ته اها ڳالهه. اهي شاعرن جي ڳالهين مان ئي خبر پئجي ويندي نه ڀاء. بنا عمر ۾ ڪاڏي ويندا. سائين پوڙها ۾ وڌيڪ عشق ٿيندو آ. اها مائي جوان لڳندي آ. ها ٻڌ، هڪڙو لطيفو وري اچي ويو. پٺاڻ هڪڙو ويٺو هو پريشان. پوء اتي دوست پڇيس ڀائي خان ڪيا بات هي پريشان هو؟ چيائين يار اولاد نهين هو رهي، 15 سال شادي ڪي اولاد نهين هو رهي اس لئي پريشان. ته هن چيس يار ڪسي مزار پي جائو دعا بوا مانگو منت مانگو الله ڪري ڪي هو جائي گا. چي ٺيڪ هي. اب آهي ويو ڪجهه سال ٿي ويا 5 6 سال. پوء وري ساڳيو مليو پٺاڻ. چي خان تي خبر اولاد هو؟ چي نهين يار. چي ڪيون؟ چي مزار پي گيا ٿا؟ چي ها. چي منت مانگي ٿي؟ بولا ها. بولا نياز وياز سب ڏاڍا پريشان ٿي ويو همراهه. چي يار ڪون سي مزار پي گيا؟ چي قائد اعظم ڪي مزار. پٺاڻ پٺاڻ تون وري اهو اشارو طالب ڏي ڪر. اکيون به اڙي ٿو. پهريون نمبر آ جو رڪارڊ ٿيو آهي اهو اڳ ۾ ڪٿي ليا يار منا. هڪڙو پٺاڻ هڪڙي دوست کي چيو، چي يار آج ميري جمعي ڪا نماز نڪل گيا. همراهه پريشان ٿي ويو، چي ڪيسي؟ چي يار جيسي مين تڪ اس مين لين مين کڙي هوئي مولوي صاحب ني بولا اپني اپني موبائل بند ڪرو تو ميرا موبائل گهر پي پڙا ٿا جب تڪ بند ڪر. پٺاڻ بمبرو. هڪڙو پٺاڻ جنت مان نڪري دوزخ واري پاسي ڏي ويو. اتي ويو دوزخ وارن داروغن هن کي پڪڙيو، اچي هن کي موچڙا هنيون، ڀيڻ چيو تون جنت مون هيڏي ڇا لاء آيو آهين؟ معنيٰ هو وٺي ڀڳو ٻاهر، معنيٰ وري جنت وارن روڪيس، خبردار خبردار، هوا اچي منهنجو، معنيٰ هاڻي وڃي ڪاڏي؟ معنيٰ هاڻي چيائين بابا تون هيڏي ڇو آيو آهين دوزخ ڏي؟ چيائين گل خان سي نسوار ليني گيا ٿا. معنيٰ اتي به گل خان آهي نه. ها ڇا ٿيو مائين ۾؟ با مائين ۾ ماني هلي پڇا ته ڪيو.